اهلا وسهلا معكم بروف يوسف طالبي. وصلنا للشابيتر 29 من كونديد. في هذا الشابيتر ما غاديش نشوفوا ملخص، ولكن غنقراو. شوفوا معايا هنا قراءة وشرح لجزء 29. غنقراو الجزء كامل هذا الشابيتر 29 لانه قصير، فيه جوج ديال الصفحات. غنقراوه كامل وغادي نشرحوه ونشوفوا الاحداث ديالو. Alors le titre du chapitre 29: Comment Candide retrouva Cunégonde et la vieille. غنشوفوا كيفاش كونديد غادي يتلاقى مع كونيغوند et la vieille. شفنا في chapitre 27 و 28 أن كونديد مع مارتن مع كاكومبو بونغلوس et le baron اللي هو لو فرير دو كونيغوند راكبين في واحد لي غالير بحال هذا اللي في الصورة، راكبين في واحد غالير وغاديين لقسطنطينوبل، تاجين القسطنطينية باش يلقاو كونيغوند. Alors les personnages donc Candide, Martin, Cacombo, le baron, le frère de Cunégonde, Pangloss ou Redzad, deux autres personnages اللي هما Cunégonde et la vieille ديك العجوز ديك الخادمة اللي كانت تلقى بها كونديد في أوروبا ورافقته لبوينوزير في أمريكا اللاتينية. في لو lieu اللي هو لا تركيا au bord de la Propontide، au bord في السواحل ديال واحد البحر في النواحي ديال تركيا اللي كتسمى الآن بحر مرمرة. Alors pendant que Candide, le baron, Pangloss, Martin et Cacombo contaient leurs aventures هما غاديين contaient leurs aventures كيعاودوا المغامرات ديالهم، qu'ils raisonnaient sur les événements كيفكروا في هاد الأحداث اللي كتوقع les événements contingents ou non contingents، هاد الأحداث المهمة والغير مهمة اللي كتوقع de cet univers في الكون، qu'ils disputaient sur les effets et les causes يعني في الأحداث الأسباب ديال هاد الأحداث اللي كتوقع في الحياة والنتائج ديالها التأثير ديالها، sur le mal moral et sur le mal physique، sur la liberté كيتكلموا على الحرية et la nécessité، sur les consolations que l'on peut éprouver lorsqu'on est aux galères en Turquie. donc هما كيتكلموا وكيعاودوا المغامرات ديالهم وكيناقشوا وكيطرحوا أسئلة فلسفية وكيشوفوا في الأحداث اللي وقعها والأسباب ديالها. ils abordèrent sur le rivage غيوصلوا للسواحل de la Propontide à la maison du prince de Transylvanie، غيوصلوا المنزل ديال واحد الأمير اللي هو le prince de Transylvanie. Les premiers objets qui se présentèrent furent Cunégonde et la vieille. أول حاجة غادي يشوفوها هي Cunégonde et la vieille. وقلنا هنايا objet ما قلناش personne، يعني حيت Cunégonde et vieille ولاو بحال شي عبدات، يعني ولاو بحال أشياء مملوكين. Qui attendaient des serviettes، كينشروا des serviettes فوطات sur des ficelles pour les faire sécher. Le baron pâlit. هنا لو بارون اللي هو لو فرير دو كونيغوند بالي ولا اللون ديالو شاحب، يعني مرضاش فاش شاف الاخت ديالو في هذيك الحاله. à cette vue le tendre amant Candide en voyant sa belle Cunégonde فاش شاف Cunégonde rembruni les yeux éraillés la gorge sèche les joues ridées les bras rouges et écaillés recula. فاش شاف في هذيك الحاله كونديد غيتصدم، recula غيتراجع 3 pas saisi d'horreur. غيجي شي مئزاز غني شاف كونيغوند في هذيك الحالة ولات قبيحة بشعة. et avança ensuite par bons procédés. et l'embrassa Candide elle donc اللي هي كونيغوند غتسلم وغتعنق Candide et son frère. on embrassa la vieille. Candide les racheta toutes deux. Candide غادي يشري وغيسترجع toutes deux يعني la vieille مع كونيغوند غادي يشريهم. Il y avait une petite métairie تما في هذيك المنطقة اللي وصلها كان واحد الأرض فلاحية فيها واحد المنزل dans le voisinage في الجوار. la vieille هذيك العجوز proposa à Candide غتقترح على Candide de s'en accommoder أنه يشري هذاك la métairie هذيك الأرض مع هذاك المنزل en attendant que toute la troupe eût une meilleure destinée. Cunégonde ne savait pas qu'elle était enlaidie. كونيغوند ما عرفاتش بان راسها بانها ولات اونليدي ولات قبيحه بزاف. personne ne l'en avait averti حتى واحد ما قالها ليها. elle fit se venir Candide غتذكر Candide غتفكروا
de ses promesses بالوعود ديالو أنه كان واعدها أنه يتزوجها avec un temps si absolu que le bon Candide n'osa pas la refuser n'osa pas ما تجرأش يعني طلبتها من واحد الطريقة لدرجة أنه ما تجرأش أنه يرفض refuser de marier ou bien d'épouser Cunégonde donc هنايا كانديد غيتزوج كانديد من بعد غير بزز منه لأنه يعني فاش شافها في هذيك الحالة كان غادي ترجع للقرار ديالو ولكن شفنا أن كانديد est une personne de bonne nature. Il signifia donc au baron, Candide غيطلب من هذاك le baron الأخ ديال كونيغوند qu'il allait se marier avec sa sœur طلب منه غادي يتزوج الأخت ديالو. شنو غتكون ردة الفعل ديال هذا le baron؟ شنو غيقول ليه؟ Je ne souffrirai jamais dit le baron une telle bassesse ما غيقبلش قال لي ما نقبلش هذه الدناءة يعني هذه الانحطاط الوقاحة de sa part et une telle insolence de la vôtre cette infamie ne me sera jamais reprochée يعني غيرفض غيقول اتهم التصرف ديال كونيغوند وكانديد بالدناءة الوقاحة العار les enfants de ma sœur ne pourraient entrer dans les chapitres d'Almanie قال لي الابناء ديال الاخت ديالي اللي منك ما يمكنش غيدخلوا القصور ديالنا وهذاك المجتمع اللي عايشين فيه في المانيا عندك المجتمع ديال لي نوبل ديال النبلاء non jamais ma sœur n'épousera qu'un baron قال لي الاخت ديالي ما غتزوج الا واحد لو بارون يعني واحد الطبقه اجتماعيه بحالنا de l'empire Cunégonde se jeta à ses pieds Cunégonde غترمى على الرجلين ديال الاخ ديالها et les baigna de larmes il fut inflexible ومع ذلك il اللي هو البارون fut inflexible يعني ما تراجعش على القرار ديالو هنا غادي تدخل كانديد شنو غيقول ليه maître fou lui dit Candide je t'ai réchappé des galères قال لي انا نقذتك من لي galères من داك السجن الاشغال الشاقه j'ai payé ta rançon خلصت الفديه ديالك j'ai payé celle de ta sœur وخلصت الفديه ديال الاخت ديالك نقذتها من العبوديه elle l'avait ici قال لي انا الاخت ديال كونيغوند اللي رفضتي انك تزوجني elle l'avait ici كانت كتغسل هنايا في يعني خدامه des écuyelles elle est laide ولات قبيحه j'ai la bonté d'en faire ma femme قال لي انا j'ai la bonté يعني انا عندي طيبوبه وزوين طيب انني غادي نتزوجها et tu prétends وتدعي encore t'y opposer وباقي كتعارض je te retuerai قال لي غنعاود نقتلك حيت شفنا ان كانديد ديجا ضرب هذا لو بارون لو كو ديبي ضربه بالسيف ولكن ما ماتش هنا قال ليه je te retuerai si Jean croyez ma colère شنو غيجاوبو الاخ ديال كانديد اللي هو لو بارون tu peux me tuer encore قال ليه ممكن تقتلني مره اخرى دي لو بارون mais tu n'épouseras pas ma sœur ولكن ما غتزوجش الاخت ديالي de mon vivant ما دمت على قيد الحياه هنايا غنشوفو في هاد الشابيتر دونك هذا هو الختام ديالو هنايا نشوفوا لي زيدي اي كريتيك دو فولتير نشوفوا في هذا الباساج في هذا الشابيتر الافكار والاي كريتيك الانتقادات ديال فولتير سيت فوا لورغوي هنايا فولتير كينتقد التكبر دي نوبل ديال هاد النبلاء شفنا ان كانديد شنو دار مع كونيغوند شنو دار مع لو بارون يعني نقد الحياه ديالهم يعني وفى بالوعود ديالو احتفظ ديما بهذاك يعني بالاحترام تجاه هاد لو بارون اي كونيغوند ومع ذلك هذاك لو بارون il refuse كيرفض ديما ان كانديد épouse sa sœur كيرفض ان كانديد يتزوج بالاخت ديالو دونك هنايا فولتير سيت فوا كريتيك كينتقد لورغوي دي نوبل et poussé jusqu'à l'absurde يعني واحد التكبر ولا تافه لدرجة تفاهة le baron ne tient aucun compte de la réalité يعني هاد لو بارون ما خداش بالواقع يعني الواقع ان الاخت ديالو كونيغوند يعني ما بقاش كتسوى شي حاجه يعني ما بقاش عندهم داك الجاه وداك المال ما بقاتش زوينه اللي دوفونو لاد ولات عبده ولات خادمه اي ريفوز انكور باقي رافض sa sœur à Candide هذا هو الشابيتر 29 من كانديد هو واحد الشابيتر اللي قصير بزاف شفنا هنايا لي روتروفاي اللقاء ما بين كانديد اي كونيغوند مع
la vieille. وشفنا أن le baron refuse que sa sœur Cunégonde épouse Candide. إن أعجبك الفيديو لا تنسى الإعجاب والاشتراك في القناة.